ویور تہاکوں ویو ݙکھاواں چکن کڑھائی دا، آندے پئے ست بسم اللہ۔ ول شاہ صاحب آندے پئے، او ڳئے ودن، او شکریہ۔ او ویور پکوڑے سموسے آ ڳئے، آندے پئے ست بسم اللہ، اساں کم کوں چھکیندے پئے، کھاندے پئے۔ چاہ سارے واسطے آ۔ اللہ دا مطلب پیسے ہے۔ پیسے سارے کول ٻہوں ہے۔ او چاہے کیا حال ہے؟ پشتو سݨو، پشتو۔ اچھا، ول ویور پکوڑے سموسے کھا کے نو انشاءاللہ بعد۔ ایݙا بالکل صفا تھی ڳیا، نیڑے کو تھئی۔ ایݙے کو ویور۔ کھا کے پلیٹاں بالکل تھی ڳیا صفا۔ ایݙو خان کول اساں مہربانی تے شکریہ۔ بقایا ہی آ ڳیا ساݙا۔ تے اس بعد تائیں اساں جو سموسے شموسے کھا کے ایݙو مسات ساݙا پیندا پیا قہوہ۔ نکلدے پئے ہیں گھر توں سدھا۔ اب نلسدار تے ویسوں، نلسدار کولوں سدھا ویسوں اساں شیخ شوگر مل تے۔ موٹر سائیکل چیک ہوئے؟ ہاں جی۔ تیاری شیاری تھی ڳئی، ہݨ نکلدے پئے ہیں سدھا شیخ شوگر مل تے۔ کوٹ شوٹ پسند کرݨ ڳئے ہاسے، لیکن کوٹ کہیں نہیں ملیا۔ تے ساݙے یعنی لیول the کوٹ نہیں ملیا۔ موٹر سائیکل نوں ویور چینج کریندے پئے ہیں، اے چھکی ودا تے عمیر بھتریجے دا، اے موٹر سائیکل کھڑیندے پئے ہیں تے ایں موٹر سائیکل چھکیندے پئے ہیں۔ او ویور کیوں کھڑیندے پئے ہیں، کیوں چھکیندے پئے ہیں؟ او ایں کھڑیندے پئے ہیں کہ ایں موٹر سائیکل دا پٹرول تھی ڳیا ختم، ہݨ ایندی کھڑی ہے ٹینکی فل۔ ساݙے ول تہاکوں پتہ ہے نیت خراب تھی ڳئی ہے، ول اساں پٹرول اپݨا موٹر سائیکل ٻیا چھکیندے پئے ہیں۔ زین بھتریجا ڳیا ودے چابی چاوݨ، اجے چابی چا کے آندے، ول ایں موٹر سائیکل کوں ایں موٹر سائیکل ویندے پئے ہیں۔ طاہر بھائی، ایݙو حارث۔ تے ول ڄلدے پئے ہیں انشاءاللہ شیخ شوگر مل تے، جو روٹین ہوسی تہاݙے نال شیئر کریندے پئے ہیں۔ تے کوٹ تساں کمنٹ تے لازمی ݙسیسو، اساں جیڑھے کوٹ پاتے ہن اوندے جو کیڑھا یعنی کلر ٹھیک ہئی۔ ساکوں تاں اوندے جو کلر تاں جیڑھا بلیو کلر ہے کوٹ یعنی گزارا ہئی۔ اساں کے ول ݙو چار دکاناں ٻیاں یعنی کہ ٹر پھر کے ول ݙیکھسوں، کیونکہ چیز گھنیندی ہے ہک دفعہ جیڑھی دل کوں پسند آوے، کائنا؟ کزن کوں پسند کائنا ہئی، ٹھیک ہے نا، رنگ پسند کائنا ہئی۔ تے ول وی ول ڄلدے پئے انشاءاللہ شیخ شوگر مل تے تہاکوں ویو ݙکھیندے پئے۔ فائنلی ویور ڈیوٹی کرا کھڑا شیخ شوگر مل تے، روٹی ٹائم تھی ڳیا، روٹی کھاندے پئے ہیں۔ اڄ اساں منگوائی کھڑا چکن کڑھائی۔ اے ݙیکھو ویور تہاکوں ویو ݙکھاواں چکن کڑھائی دا، آندے پئے ست بسم اللہ۔ ول شاہ صاحب آندے پئے، او ڳئے ودن او سامݨے والے روم وچ، او سامݨے۔ اتھاں گراس تھیندے، اتھاں ڳئے ودن گراس کرݨ، او آ ویندن۔ آصف بھائی آندے پئے۔ تے روٹی کھاسوں انشاءاللہ۔ ویڈیو چس بݨانے، ویڈیو سکپ بالکل نہ کرو۔ ایݙو سلاد، روٹیاں، ایݙو رائتا، رائتا ہالی پاوݨے۔ ایݙو چکن کڑھائی تیار، چکن کڑھائی تیار ہے تے ایݙو سپیار نکل، سپیار یا سرویس انہاں دی بݨوائے۔ سرویس ہی ہے۔ تے آصف بھائی آ ویندے انشاءاللہ تہاکوں مکمل ویو ݙیندے پئے۔ ویڈیو چس بݨانے، ویڈیو سکپ بالکل نہ کرو۔